لاجو لاجو تفضل بدني غيو سباشي كلها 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 لدينا شوية لدينا شوية لدينا شوية لدينا شوية لدينا شوية لدينا كين كان سمارا ها
لا بھائی ایک تو مار اوئے کھڑے ہو گئے ایک تو مر والے ارا لے ارا لے ارا لے ایک بڑے
खिलाड़ी ने बाल्टी कौन बनने दे I knew.
بالتي مارو بالتي مارو مبريو ثلو پرے پرے ثلو پرے بيتا بازنا بالتي بھرلے بازنا ادرے نا بالتي بھرلے باجی نا بس الٹو اجا الٹو اجا بازنا مار اشتركوا
छोड़ छोड़ दे नीचे لاك دي سنتر كده دي ساي ساي Oh, yeah!
अगर आपको हमारी वीडियो अच्छी लगी तो प्लीज लाइक कीजिए, शेयर कीजिए और सब्सक्राइब करना ना भूलें। फिर मिलते हैं नेक्स्ट वीडियो में। बाय बाय।